ما شاء الله اجى الخير. مثل ما تشوفون امامكم هاي مياه الامطار، وهذا المكان مجاور مجدي مول، وهاي السيول مستمرة، والاحلى من كل هذا الامطار راح تكون مستمرة ايضا الى يوم الجمعة، يعني كميات المياه راح تكون وفيرة بهاي الايام القادمة. وهذا كورنيش سليمانيه، والاحلى من كل هذا انه كورنيش سليمانيه صار به نهر جاري، وان شاء الله راح يتم تخزين هاي المياه من خلال وضع سدات قريبه على قلياسان، وان شاء الله امطار خير بسليمانيه وكردستان وكل العراق. وطبعا المنظر بالارض الواقع احلى بهواية من التصوير. وهاي تعالوا هنا، هذا مجاور مجدي مول، وهاي شقق مال دروازه. مع السلامة. ئەمە ڕێگای چەمچەماڵ سلێمانیە، لۆفەی دووەمە کە پێشەکاتەوە بۆ شۆڕش، بە تایبەت ئەمە مەنتیقەی مسەلەسەکەیە، ناوچەی سێگۆشە. تکایە بۆ هەموو دانیشتوانی ئەم مەنتیقەیە ئاگداری ماڵەکانتان بن، ئاگدار بن. تەنانەت لێرەیە سەیارە خۆی پێ ناگیرێ، زۆر شت ئاو بردوێتی. تکایە ڕەحمەتان لێبێ، ئاگاتان لە خۆتان بێ. مەنتیقەی سێگۆشەکە هەر کاتێک ڕووداوێکی نەخوازراو ڕووەدا پەیوەندی بکەن بە شارەوانیەوە، هیچ نەبێ بتوانێت لایەنی کەم فریاتان کەوێ. بۆ ئەو ماڵانەی کە لە مسەلەسەکەن لە چەمچەماڵ، تکایە ئاگداری خۆتان بن، بە هیچ شێوەیەک سەیارە ناتوانێت لەوێ ڕەت بێ. ئەوە تەنکیەکە ئاو بردی. ونزلنا من السماء ماء مباركا فأنبتنا به جنات وحب الحصيد والنخل باسقات. ما شاء الله تبارك الله، استهلت استهلت، اللهم لك الحمد والشكر. ما شاء الله، ان شاء الله ان الدعوة مستجابة. الله يرزقنا وياكم الرزق الحلال الطيب، ويفرح قلوبنا وقلوبكم، ويبعد عنا الهموم والغموم يا كريم يا رب، ويرزقنا وياكم جنات النعيم، ويحرم وجيهنا وجيهكم عن النار، اللهم امين. ما شاء الله تبارك الله، ما شاء الله، اللهم لك الحمد والشكر. يا رب كما أريتنا قدرتك أرنا رحمتك، كما أريتنا قدرتك أرنا عفوك. يا رب نشهدك أننا عرفنا قدرنا. الحمد لله، الحمد لله مغيث المستغيثين ومجيب دعوة المضطرين.